هذه وين راح توقفي؟ ليس عند ربي واسع ان شاء الله. الصلاة خير من النوم. الله أكبر، الله أكبر، لا ان شاء الله تكونوا كامل بخير وعلى خير. نتوما تشوفوا فيديو نهار اليوم، كما شفتوا في بداية الفيديو، الاجواء الروحانية من الحرم المكي، الكعبة مقابلتكم وصوت الاذان، والله شعور لا يوصف. نتمناه ان شاء الله لكل مشتاق، وربي يرزقكم كامل حجه وعمره. اليوم جيت نوجد معكم فريزه العمرة او حقيبة العمرة بعد ما رجعت من العمرة وشفت صح واش نحتاج وش ما نحتاجوش، قلت خليني ن partager معكم هذا الفيديو. اول حاجة نبداو بها هي الحجابات. انا ديت ثلاثة واللي رحت لابسته اربعه، وهذا الباج درت به العمرة تاعي. هاد le modèle البنات حبيت نفتحو معاكم باش تشوفوه مليح. اذا لقيتو في طريقكم غير شريوه، راهو جد مريح، فضفاض، ومدايرين له هاد العفسة اللي تحت les manches تاعو، يعني doublure. كي تهزوا يدكم كي توليو طوفوا ولا تعدوا خماراتكم ماكمش رايحين تتحرجوا وتتعراو. انا صراحة سميتو حجاب العمرة، رايع. انا لو كان ما جاوش عندي من قبل حجابات كنت راح نشري منه ثلاثة ولا اربعة نديه معايا العمرة نبدل بهم، mais ديت تاوعي ثلاثة كانوا عندي déjà نلبسهم عادي، ديتهم. نتوما تاني ديو اللي عندكم عادي اذا مريحين وفضفاضين على هلاله على حتى تروحوا تشرو. وديت هذا برك باش ندير به العمرة. بالنسبة للبنات، الحجاب تاع اللي يديروا به العمرة به بالخمار والملابس الداخليه، انا ما صورتهم لكمش هنايا. الملابس الداخلية اللي يديروا بهم العمرة وكذلك les bustiers و les fuseaux اللي تلبسوهم تحت الحجاب والخمار وحاشاكم التقاشر اللي يديروا بهم العمرة تاعكم، خليهم في un sachet وحدهم هكا باش تضمنوا انه ما تقيسهم حتى حاجة من مبطلات الاحرام. وبالنسبة للخمارات، انا ديت ثلاثه، واحد noir وزوج في تدرجات الباج. هذا ال beige clair راهو اسدال، درتو مع حجاب العمرة، عفوا باش درت العمرة تاعي. وكذلك نحتاجو يعني البيجامات، ما كنتش رايحين تحتاجوا حاجة كبيره. انا ديت ثلاثة ولبستهم في ثلاثه. كنت كل حاشاكم من يعني نلبس وحده نحسها بلي عرقت فيها بزاف حاشاكم ولا توسخت، تم نحيها ونغسلها وننشرها هكا باش يعني ما نطيحش في ال manque تاع ما عنديش واش نلبس. والناس اللي راهم رايحين صح يتعبدوا، رايحين يتقربوا من ربي سبحانه، ما كنتش رايحين تلقاو الوقت خلاص باش تلبسوا هاد الامور. رايحين تبقاو في الحرم، يعني معظم الوقت تاعكم رايحين تكونوا في الحرم المكي، ترجعوا غير l'hôtel، que ce soit تدوشوا ولا تاكلوا ولا تريحوا شوية وتعاودوا ترجعوا للحرم. بالنسبة les bustiers، انا ديت ثلاثه، واحد blanc، واحد noir وواحد بيج، على حساب تدرجات تاني الحجابات باش نلبسهم تحتهم باش ما يبينوش. وديت تاني les fuseaux، ديت ثلاثة، واحد رحت لابستو، زوج حطيتهم ب la valise واحتاجتهم في ثلاثة. ما ديتش حاجة كبيرة البنات. نوصيكم ديو معاكم la rallonge، ديو معاكم prise spéciale تاع العمره. روحوا عند اللي يبيع الفكر هادو، قولوا له برك ال prise تاع العمرة راح يعرفوها يمدها لكم مباشره. ديو معاكم résistance صغيرة باش طيبوا. والبنات الماكلة ديو، ديروا الكروكي، ديروا صابلي، ديروا مطلوع، ديروا كسره، ديروا الحوايج هادو اللي ما يفسدوش اديوهم معاكم، لانه تما الاكل صدقوني راهو ما يتكلش، والناس اللي راحوا راه ما على بالهم. وتما تاني راهو كلشي غالي، يعني ما تقدروش تشريو كل يوم واش تاكلوا. حتى لو كان خلصتوا الماكلة والاطعام في الفندق اديو معاكم واش تاكلوا، راني وصيتكم. بالنسبة للادوية تاني، اديو معاكم الدواء تاع la grippe البنات، الدواء يعني تاع la grippe بجميع انواعه اديو وكثروا، لانه احتجناهم. انا شخصيا مرضت مرتين، مرضت في المدينة ومرضت في مكه، ولو كان ماشي الدواء ما نقدرش خلاص ندير مناسك العمرة وما نقدرش خلاص يعني نجتهد في العبادات. malheureusement ديت معايا الدواء بصح ما ديتش les tisanes. بصح نتوما اديو معاكم les tisanes تاني تحتاجوهم، يعطيكم l'énergie. ديو معاكم ال vitamine C تاني يعطيكم l'énergie. وتاني ديو معاكم قرعه ما النهار اللي تعودوا رايحين فيه، لانه ما عندكمش منين رايحين تشريو، في المطار غالي، وكي توصلوا للمطار تاع جده ولا المدينة تاني ما عندكمش منين تشريو. اديو قرعه ما معاكم، حطوها في ال bagage، ما تطلعوهاش معاكم للطياره، حطوها في ال bagage اللي تدفعوه. اديو معاكم تاني boîte تاع lingettes، اديو معاكم تقاشر. وهذا ال modèle ال beige اللي صورته لكم من الاخر تاع التقاشر حاشاكم. اذا لقيتوه اشريوه، فيه هذوك اللصقه من تحت ولا مانيش عارفه، كي توليو تمشيو في صحن الطواف ولا في الحرم ولا لداخل في المسجد، رايحين يعني تحسوا باللي les bas ولا تقاشر العاديين يزلقوا، يعني تخافوا انكم تطيحوا. mais هادو رايحين يعاونوكم بزاف في المشيه، ما يخليكمش تزلقوا، même رجليكم حاشاكم حوافركم مش رايحين يوجعوكم. وديو معاكم زربيه اللي تصليو عليها. انا ديت تاعي شخصية لانه الزرابه تما في الحرم ما تقدروش يعني تسجدوا عليهم، ما على باليش هكا حسيتهم شغل فيهم ريحه، malgré يبقاو دائما ينظفوهم، لكن على بالكم كي تروحوا وتشوفوا بعينيكم بزاف ناس يعفسوا عليهم برجليهم. واكو على بالكم بلا ما نشرح لكم. وديو تاني les parures des draps، ديو la housse وديو ال couverture تاع المخده. انا ديتهم واستعملتهم. انا صراحة نحب نستعمل اموري الشخصية surtout في les hôtels. وديو معاكم chouchou، انا ديت chouchou، ديت هادو القرايده لقيتوهم يتباعوا 6 مع بعضهم 70,000، اذا لقيتوهم اديوهم. وحده حطيت فيها شامبوان، وحده حطيت فيها gel douche، وحده حطيت فيها مرطب. وتاني ديو صابون غير معطر، انا ديت حليب الماعز، chouchou، brosse باش تمشطوا شعركم. والشب هذا تستعملوه بزاف في بلاصة يعني مزيل العرق. انا ديت هذا الغير معطر، هذا اللي عندي هنايا في la vidéo راهو معطر، لكن نتوما ديو الغير معطر. انا ديت الغير معطر، هذا راهو عندي برك باش صورت لكم la vidéo. تحتاجوه بزاف لانه يعني العادي مزيل العرق العادي راهو من مبطلات الاحرام، ردوا بالكم. وديو معاكم brosse à dents و dentifrice، تحتاجوهم بزاف. تاني ديو معكم قرعه déodorant، تحتاجوها كي ما تكونوش في الحرم المكي او في الحرم تاع المدينة، كي تكونوا رايحين تشريو كاش عفسه ولا راكم توليو تسيلو، غير ديو حاجة كيما هذه اللي تكون فيها ريحه النقا. وما تجونيش في les commentaires تقولي رحتي للعمرة وديري المعطرات وما الى ذلك، يعني قلت خارج الحرم والاحرام. voilà، ديو معكم تاني boîte تاع les épingles، حطوه في ال bagage. وديو معكم هكا زوج، وحده حطوها في ال bagage وحده ديوها معكم chaque jour، يعني باش خماركم، لانه تعاودوا الوضوء كل مرة رايحين يطيروا لكم، يعني يروحوا لكم les épingles. وديو معكم هذه الكادنه الصغيرة والسبحه الشخصية تاعكم. وتاني البنات ما تنساوش تديو les serviettes، انا هنا ما صورت لكمش يعني تتفاداو انه كاين بنات بزاف من التعب تهبط عليهم العادة الشهرية، تعاود تهبط عليهم العادة الشهرية. ديو معكم les serviettes تحتاجوهم، وديو معكم هذه الا كان لقيتوها. وتاني ديو فاليزه كبيرة وفاليزه صغيرة، حتى لو كان الفاليزه الصغيرة تكون فارغة ما فيها والو ديوها، لانه كي تعودوا راجعين رايحين تحتاجوها، تحطوا فيها ما زمزم وبعض يعني الهدايا اذا شريتو. انا صراحة ما شريتش، جبت فيها ما زمزم. وديو تاني سربيته كبيرة وسربيته صغيرة باش تدوشوا، انا نسيتهم هنا ما صورتهم لكمش. وديو une bouteille هكا تشد لكم الماء بارد باش تديوه معكم يعني كل يوم هكا في حقيبة الظهر تاني ديوها. وديو معكم واقي شمس، ديو معكم نظارات شمسية، ال passeport تاعكم ودراهمكم والفيزا تاعكم. هادو نوصيكم عليهم يا البنات، خليهم دايما معاكم في حقيبة الظهر اليومية. كي تخرجي من l'hôtel تحطيها فوق ظهرك، ممنوع منعا باتا تخليو دراهمكم وال passeport تاعكم والفيزا في الفندق. ردوا بالكم ردوا بالكم ردوا بالكم، راهم كاينين بزاف اللي سرقوهم. تحطوا تاني فيها حقيبة الظهر الزربيه تاعكم كي تروحوا للحرم تصليو عليها. كما سبقوا لكم انا ما نقدرش نصلي على الزرابه تاع الحرم، والناس بزاف راهم يجيبوا معاهم حقيبة الظهر لانه تساعدكم تحطوا فيها ماكله تديوها معكم كي تجوعوا، ربما يكون الفندق بعيد، ربما تجوعوا، ربما يهود لكم السكر ما الى ذلك. L'essentiel هذه هي انا دي. وما تنساوش ثاني chapeau، voilà نسيتو، يعني مزيان اللي شفتو هنايا شابو ولا كاسكيت تحتاجوهم بزاف. انا ديت bagage صغير و bagage ما طلعتو معايا للطياره، وكي عاد جاية عاود شريت فاليزه صغيرة درت فيها ما زمزم لانه ما كفاتنيش الله غالب. وهذا ما كان، وربي يتقبل منكم وما تنساوناش من صالح الدعاء. سلام.